دوستو ڪيميرا مين ڪريلي سان گڏ مان آهيان توهان جو ميزبان پپو پرديسي. سنگت موسم جي هن وقت صورتحال ڪجهه ان طرح آهي ته سردي ۽ گرمي جا پاڻ ۾ اختلافات وڌي ويا ۽ توهان کي ٻڌائيندو هلان ته سردي چارج ڏيڻ جي لاء تيار پر گرمي چارج وٺڻ جي لاء تيار اڃا به نه ۽ وچ ۾ وٺي ويو فائدو بخار ۽ ڊاڪٽرن جي ٿي وئي عيد ۽ موسميات کاتي وارن ٻڌايو آهي ته پوري سنڌ ۾ سڀاڻي کان وٺي پستن، بادامين، اکروٽن ۽ نيزن جو مينهن وسندو. سڀني کي اطلاع ٿو ڏنو وڃي ته پنهنجي شهر جي دڪانن تان ڪوڏريون، بيلچا، ان کان علاوه ٽيڪم، ان کان علاوه تغاريون وٺي رکو ته جيئن توهان کي وقت ۾ پستن بادامين کي ميڙڻ جي ڪم اچن. جي ناظرين جيئن ته هن وقت مان هڪڙي سيلون ۾ موجود آهيان ۽ اچو ته پڇا ڪيون هن سيلون واري کان ته سيارو ڀلو يا اونهارو. ادا سنگت اسان کي ٻڌاء ته سيارو ڀلو يا اونهارو. ادا اسان جي گهر ۾ سوڙ ئي ناهي. هيلو سنگت هن وقت مان موجود آهيان هڪڙي اليڪٽريشن سان مستري سان استاد ڏي خبر سيارو ڀلو يا اونهارو؟ بابا اونهارو ڀلو. اونهارو ڀلو اهو ڇا جي لاء؟ اهو ان جي ڪري جو ماڻهن جون فرجون وغيره ايسيون خراب ٿينديون ته اسان انهن جي خدمت ڪري سگهنداسين. سنگت هن وقت مان موجود آهيان هڪڙي سبزي واري وٽ اچو ته هن کان پڇا ڪيون ته سيارو ڀلو يا اونهارو ڀلو ادا ٻڌاء سيارو ڀلو يا اونهارو؟ اونهارو. اونهارو؟ ها. اڪثر ماڻهو چوندا آهن سيارو ڀلو توهان چئو ٿا اونهارو ڀلو اهو ڇا جي لاء؟ اهو ان جي لاء ته سياري ۾ سيء هوندو آهي اونهاري ۾ سيء نه هوندو آهي. ها اهو ته سڀ کي خبر آهي پر توهان جي ڪا خاص ڳالهه؟ خاص ڳالهه اها آهي تڙ نه ڪري سگهندا آهيون. سياري ۾ تڙ نه ڪري سگهندا آهيو؟ نه ڪري سگهندا آهيون ڏڪندا آهيون. سنگت هن وقت هڪڙو رڪشي وارو اچي ٿو اچو ته رڪشي واري کي روڪيون ٿا ۽ جيڪو آهي رڪشي واري کان پڇا ٿا ڪيون. ادا سنگت ڏي حال احوال. خير لڳو پيو آ. سڀ خير لڳو پيو آ. سيارو ڀلو يا اونهارو؟ اونهارو ڀلو. اونهارو ڀلو اهو ڇا جي ڪري؟ ان ۾ مڇر يعني ني ڪري. ها اي ليڙي استاد هي پاڻ مڇر ٿو لڳيو. ناظرين هن وقت مان موجود آهيان سامهون منهنجي هڪڙو جيڪو آ مزدور بيٺو آ اچو ته ان کان پڇا ڪيون ته سيارو ڀلو يا اونهارو ڀلو. ادا السلام عليڪم اونهارو ڀلو يا سيارو؟ ڪراڙو. هيلو ڪراڙو نه چوان ٿو اونهارو ڀلو يا سيارو؟ ها ڪڪڙ. جي سنگت هن وقت سامهون منهنجي هڪڙو چاچو اچي رهيو آ اچو ته ان کان ٿا پڇا ڪيون. سائين السلام عليڪم. وعليڪم السلام. سائين توهان اسان کي اهو ٻڌايو ته اونهارو ڀلو يا سيارو؟ اونهارو ڀلو. اونهارو؟ ها. اهو ڇا جي ڪري؟ گرمي آ انهي ۾ لٽو ڪپڙو گهٽ سياري ۾ گهڻي وڌيڪ ٿو کپي غريب غربي کي سيٽر آهي جاڪيٽ نه آهي انهي ڪري. ها اها ڳالهه به صحيح ٿا ڪيو بس صحيح آ اونهارو سنگت اونهارو ڀلو آ يا سيارو ڀلو آ. هي همراهه اچي ٿو سنگت اچو ته هن کان پڇون اونهارو ڀلو يا سيارو. سيارو آ. سيارو اونهارو ڇو نه. اونهاري ۾ گرمي آ ماڻهو پاڻ به بيزار آ. ناظرين جيئن ته هن وقت مان توهان کي ڏيکاري. صحيح چوندا آهن بابا داني داني پي لکا هي کاني والي ڪا نام. ناظرين جيئن ته توهان کي مان ڏيکاريو مختلف ماڻهن کان ويوز وتا ته سيارو ڀلو يا اونهارو ڀلو. استاد ڪاڏو چڙي آيو آن. سنگت ڪمينٽس ۾ توهان ضرور ٻڌائينجو ته اونهارو ڀلو يا سيارو ڀلو. پنهنجي ميزبان کي اجازت ڏيندا الله وائي.